وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ دنیا دی زندگی تاں دھوکے دے سامان دے علاوہ اور کجھ وی کائنی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ اینجھے ویلے اساں آ ڳئے ہیں، بارش ٻہوں حد کنے زیادہ بارش تھئی ہے، تے اینجھے ویلے ہݨ قبرستان دی حالت ݙکھیندے ہیں، کتنی قبریں گھریاں پئن اور کتنی بچیاں پئن۔ آؤ۔ وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ دنیا دی زندگی تاں دھوکے دے سامان دے علاوہ اور کجھ وی کائنی۔ اے ناظرین، تساں ݙیہدے پئے وے شان و شوکت، طاقت، حسن و جمال، مال و دولت، حسب و نسب، آرائش و زیبائش، حسرتیں، اہل و عیال، جاگیریں، پسندیدگی و ناپسندیدگی، شہرتیں، علم و عقل کے تفاخرات، خواہشات، نفرتیں، امیدیں، آرزوئیں، خود پسندی، مقابلہ بازی، خواب، عزتیں اور بغض و حسد، سب شے مٹی دے وچ مل ونڄݨے۔ اے ݙیہدے پئے وے ناظرین، قبرستان دی حالت۔ اللہ پاک معافی ݙیوے، عطا فرماوے، آمین۔ آؤ ناظرین، تہاکوں مزید ٻیاں قبریں ݙکھیندے ہیں۔ اڄ قبرستان دی کیا حالت ہے، او ݙکھیندے ہیں۔ بستان دا قبراں آدھ کوں سوایاں شہید ہے۔ اللہ اکبر، اچھا۔ ہاں، آدھ کوں سوایاں شہید ہے۔ پاݨی کھڑ ڳئے غستانے وچ۔ اچھا۔ دیواراں ڈھاندیاں پن، پکیاں دیواراں ڈھاندیاں پن۔ کیݙے مروں غریب لوک۔ کیا کی؟ گوݙے گوݙے جیݙا سریاں رادے پن ساݙے۔ سریاں ہن کیا؟ گوݙے گوݙے جیݙے ہن۔ سریاں؟ ہاں، گوݙے گوݙے جیݙے ہن، نظردن۔ نظردن، گوݙے جیݙے ہن۔ ذری ہے کہ کن ݙسدی پئی؟ واڑی ٻڈھا کھڑے ہو، ݙیکھو۔ گوݙے دا اندازہ تے لا۔ بالکل۔ اللہ دا بندہ۔ اللہ اکبر۔ ٻہوں وݙا نقصان تھیا یار، ٻہوں وݙا۔ اللہ معافی ݙے۔ او ناظرین، تہاکوں ݙکھیندے ہیں مزید اینجھاں قبریں جیڑھیاں گھریاں پئن۔ اللہ پاک معافی ݙیوے، دعا کریسو۔ اور جیڑھے دوست میری ویڈیو ݙیہدے ٻیٹھے وے، او فوراً ونڄن، قبرستان دا چکر لاون اور سنبھالن اپݨے وݙیں کوں۔ او ناظرین، تہاکوں مزید قبریں دی حالت ݙکھالوں۔ اے ݙیکھو، بالکل اے ٻہہ ڳئے۔ ہاں، ݙیکھ یار۔ ایویں آصف بھائی، کیا آکھݨ چاہسو میݙے ویورز کوں؟ جیلے بارش آوے تاں ول کیا کرن؟ یار، جئیں ݙیکھݨ تاں لازمی انسان دا۔ بالکل۔ لازمی ہر بندہ بارش جیلے وی آوے نا، بندہ جئیں ݙیکھݨ تاں لازمی آ سڳدے۔ بالکل۔ نہیں آ سڳدا۔ صحیح ڳالھ ہے، اتنی بندہ ہیل دوستیں کوں ٹائم ݙیندے، اتھاں کنے آوݨا چاہیدا ہے۔ اصل ساݙی جگہ ہے جیڑھی آرام گاہ ہے، آخری آرام گاہ ہے، او اے ہے۔ آخری ساݙی جاہ وی ایہا ہے نا۔ جی ہاں۔ وݙیاں دی مضبوطی کرݨ ساݙا کم ہے ہݨ۔ چوکھی مٹی آسی آصف بھائی؟ اتھاں دی ݙو ٹرالی مٹی آندی ہے پوری۔ ݙو ٹرالی؟ جی ہاں۔ بالکل۔ جاہ تے سٹن تے ڈھیر ساری مٹی آندی ہے، جتھاں پاݨی کھڑے تھیا جیڑھی جگہ تے۔ بالکل، تے پاݨی کھڑے تھیا۔ اے ساری برابر کریسن، پاݨی دے ریڑھ بݨیسن، پاݨی ہٹسی، نہ تے نہیں ہٹدا۔ بالکل۔ اے ݙیکھو، اڳلی بارش جیڑھی آوݨی ہے قبر وی ٻیٹھی پئی ہے، اے قبر ٻیٹھی پئی ہے، اوپر ہو ݙیکھو ایویں۔ اے ساری ڈھیر سارا نقصان تھیا۔ ڈھیر سارا نقصان تھیا پئے۔ او ناظرین، ہݨ تہاکوں اڳوں اے قبرستان دے نال جیڑھا اے دٻا بھریا کھڑے، پاݨی حد کنوں زیادہ ہے۔ ہݨ اگر تھوڑی جی ٻی بارش آندی ہے تاں یکا دا یکا پاݨی اے قبرستان اچ آسی پیا۔ او ݙکھالوں۔ قبرستان اچ آ سڳدے سارا۔ جی ہاں، قبرستان اچ آوݨ والا ہے۔ اللہ پاک معافی ݙیوے۔ اے ناظرین، ݙیہدے پئے وے تساں کتا، اے ہݨ مریسی گور تے ول قبر یکی دی یکی ختم۔ ٹھیک ہے؟ یار بارش آ سڳدی ہے ولا۔ اے ہݨ اے گور ماری۔ نکل۔ اے یار چڑھاویں سی۔ او ناظرین، اے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے بارش حد کنے زیادہ آئی ہے۔ قبرستان دے نال جیڑھا بارش دا پاݨی کھڑے نا، قبرستان دے نال جیڑھا بارش دا پاݨی کھڑے، او ݙکھیندے ہیں۔ اگر زیادہ بارش آئی، تھوڑی جئی وی زیادہ بارش آئی، تاں ول یکا دا یکا پاݨی قبرستان ویسی۔ ݙیکھو، قبرستان دے نال اٹیچ تھیا کھڑے، بلکہ ہاں، بالکل اے اٹیچ تھیا کھڑے۔ بالکل، اے قبریں وی ٻیٹھیاں ویسن۔ اے ݙیکھو، اتھاں کنے کم از کم 3 فٹ the پاݨی ہوسی پیا، 3 فٹ کنے اُتے، کیونکہ میں اے 4 فٹ تھی سڳدے، ٹھیک ہے، 4 فٹ the پاݨی اتھاں تھی سڳدے جیکا، کیونکہ میں ݙٹھی کھڑا۔ اتھاں کنے اساں والی بال کھیݙدے ہاسے پہلے کئی زمانے وچ، تے ہݨ ٻہوں سارا جھک ہے۔ 4 فٹ the پاݨی ہے اتھاں، اور 4 فٹ the یکا دا یکا دٻا بھریا کھڑے، اور یکا دا پاݨی ݙیکھو، اے اٹیچ تھیا کھڑے، اے اٹیچ تھیا کھڑے۔ ݙیکھو ایویں، ݙیکھو، اے ݙیکھو، اے قبرستان دے نال۔ اگر تھوڑی جئی بارش ٻئی آئی، تھوڑی جئی وی بارش ٻئی آئی، تاں یکا قبریں ٻہہ ویسن۔ لہذا ریکویسٹ ہے، درخواست ہے، اللہ واسطے اپیل ہے جو جوں ہی بارش آوے تاں فوراً اپݨے اپݨے وݙیاں دی قبریں تے ونڄو، ضرور چیک کرو۔ تھی سڳدے قبر ٻہہ ونڄے یا کچا، اونکوں بݨاوݨا چاہیدا ہے۔ ساݙا اصل مقام ایہا ہے، ساݙی آخری آرام گاہ ایہا ہے۔ بس اللہ پاک ساکوں ہدایت ݙیوے، نیک کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ بارش حد کنے زیادہ ہے۔ تساں ݙیکھدے وے ساری ساری ویڈیو قبرستان دی حالت۔ تے ہݨ ساکوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ۔